مردم را ظالم نده، لرم دم را ظالم نده، زمره دم را ظالم نده، یو موزیش دم را ظالم نده، سم را ظالم چه انسان ده. دو کنه ده با انسان ما شمان علاله کنه دار ما از انسان که به خود تغییر که ماشون بچه علاله کنه علاله نشم را ظالم چه انسان ده دم را ظالم یه موزی شو اپمک بزمکه بلیش بی بنا سری جوری کمی بی دار سره بوده لکه چه نلا کردانه ایسا وجما پا فدق اجراتی اونچه خل مخرا دار پختانه اکر من تایغالا را پختن پختن بیتی من با پختانه باز پختانه بین که چغیی یا گلی یا پختن سر چه ما شمان لگه دن تو دکانی است یا پختن پختانه این کس بین که که چه بند رو چه یا پختانه کس پختانه تو باید بایسکو که چه بلو پرنتو نگو رو پختانه چاچه ده بلو پرن دکانی استه او ده قلب بچی تباکی ها پختانه ها تاسه پختانه ها که ده بلو جولاگان یا پختن دیتو پختن نه من رو رو من جاری را رو ده سرک جاری کار پختن چاکش بی خواهی را من پختانی زمین خودی پسی بسن پیل که چه کئی نه چه کئی آخو تخلی چه نکارا گوری زمین خودی پسی خدیلی چه که چه کئی زمین خودی پسی خدی چه که چه کئی زمین خودی پا اصحاب بابا که شپی کئی کنه کئی وای دل مانا وی پبو زیارت تا دی اتوار نوی اتوار ده پبو لزمان نوی اتوار ده شیخ سے برسره و شیخ نای ورکسی وزا بختانی پا کوچی بازار کی زمین خزی چکی پا مینا بازار کی زمین خزی چکی پا صبر روڈ بانده ده ده غط و غط و زن طلاقو دادم چاپ سب پر اختو چه بدرین تبیو رکی گی صدر روڈ بانده لیڈا پر موٹر کے ناستی محفوم کل آ رہی اور لیڈا دکانداران و سرانگت رہ جی آوازی سر چه سوک چورو کی نا چه تانے لیارا پور تلار شو نا ہو چه یہ کمینے لوگ ہیں شریف لوگوں کو تنگ کرتے ہیں جو لوگ شریف ہوتے ہیں ان کی عورتیں برہنے پھرتی ہیں وہ شریفان خبی بربند کرتی ہیں وہ شریف خبی بربند کرتی ہیں دانندہ سکنی دارندہ سکنی بچے بھی پوچھو مبارک ہم شاہ بلکہ اللہ اور تسپائی لوگ رہے گئے کہ خضو سارا لکان چھوڑ گئے وہ سارا ماں کرا گئے وہ جی زنانہ پلا روانے ہو گیا لکان ماں خرچ دار ہو گی بخروب میں بچ کی گی وہ آمین ماں خرچ دار آئے تو وہ خروب میں بچ کی گی بلکی شرمین و ترسی تختی نموانی علی تختی و شرموی تاکن تختی نی داسی بخو
دبار ملکونو میں چھ بادشاہان راشی نور صوبے ورتا کارخانے اور خیخ پل کرتو تونا ورتو خی صبح سرکتا چھ راشی پا گورنمنٹ ہاؤس کے ورتا خطک ڈانس ہو کی کئی کہ نہ کئی خطک آنے میں بندگیری چھ بان گیا ہوتا ہے ڈانس ورتا ہوں انور بادشاہ نے تداخی چھے دے بی سو بی خلق دا پختانے چی دی دا بمان دی دی لگے گدا چل دیر خور دی نو پاران کینی نو پختوشتا مگارچتا کو بس دا سی سی جنو لکا خرنو تکیو گدرو گنبرو میلو مندم تکی گرگی را گرگی خورو غل کرو جو مرد راشی مردار سے دلاور مولا اخلاق بندے لری دید جنت دغرا سر پر قبر کی دی جالان دی چیار سے کی گئے مدی و جنا عزیزانو دا صحابہ و باس در تچیرم ذکرنا چیز یا زان ددی اہل نگنم چه دا آغا خلق و نمم تخلق آلم دا غیب پا من که چی دی هیچ بوی نیشتا خود آینده نسل خیال و ساتی بالا مارین دا هر قسم آرام تو دیتو شو دا هر قسم آرام تو او دا شیطانت دیتو شو کم دا دی روک تامو نکرو دی خپلو علکانو تم لگام وا نچولو آئندہ بدا نسل چلے پر دمان سبق بنشو ہے روزگار بکو نکی گی غلا بکر تو اسو آیا چی پنیدی شرطی میں پڑی دے حرامیان اللہ دے کورا خدم را پیسی ملائی گینا دے حرامیان بغلے کئی اور دے حرام توب لبدا پیسے پیدا کئی تیسے بدیا پنے گرے گر گئی چالا زوی مغلا کی نیولے شوئے دے مدیا لکانو تا لگام را چوئی لسولو خپی پی مات کئی نیلے پی روانی کئی کینی دا اندہ نسل تبا کینی دا حکومت ندا توقع مکو ہے حکومت خو اول تما تو ہے چھے سنیما جانی دی کلنا چاختر تیر دے پا سنیما جانی کو بلو پرنٹو نہ شورو دی قانون کے ورطا ترمیم سو چھے پولیس بچا پا نشیہ چولے پتانا باندے سو پورا چھے مجسٹریٹ رب سرلی پولیس بنیز دین ورسی داد سنیم آگان آئی دے روز کور پا کور سنیم آشوا کور پا کور ویسی آر غریبان اللہ آغستو کسٹم ڈیوٹی تی ختم آشوا یہ ننبئی بل تب پلا رمخ لڑا دے ماتے اچھے مرانے سے خدا دیر مہربانی ہو کو محسوس ہو اے دیر مہربانی سچا بھی سے بوشتی ہو اے زمان زامن پردی کور کے کلیر ٹی وی پسے خدا من تحتل رنجین ٹی وی ورکو رنجین احمدن شاہمین بہی غریبا رنگین ٹوئی ہوئی من پتیلی خلق فخر کے جب چاپ کور کی
پنسیار خلق فخر کئی چی دے چاہ پا کور کی ماجیدانو او یا سر کرے نہ کرے سن تو لے میری فریاد یہ بند داد کا طالب نہیں یہ ہے آزاد پنجوس کالا نی پدی کلی کی اوشن پنجوس کالا او دا تولی خبر نی درد درد نہ درد اوکڑے خدای دے دربانیو کی چاہ سروش دے اندر در سر لاجو ساتھئی با پیاران زان پولکی دے علکان تنگام واچوئی چلاس اوخ پی پی مات کی و پکت کی سندوئی اگر پی دیر بہتر دے بجائے دے دیچے تو بلو پینٹونو کے دشپی پی دکانونو کے ناستی حکومت تا خمون دور ہوئی حکومت تی خدا تباہ و برباد کی حکومت تی خدا بلی تباہ دے دیر نا احلا حکومت دلاسا امریکی بیا تریت ورکو صدام حسین تا چه خپل ایتمی نظام خپل ختم کا کنی بیا در باندے تیت کو بیا من مسلمان قوم با اوگوری بیا بدوی دا امریکی منگری او دا خلاف دی یو صدام را پورتشو چی دا مسلمان لاج یو ساتنو دو دیر سپور تا یو زیشنی او دو دیر سپور یو زمارے و نوالیر ما دا خبر پورگو اس امریکا و تا بیا وی چی دا اتنی دا غد یریگی چی دا سر افیتن بانده تا اسرائیلی چرتا اولا غروی نو دا اسرائیل دا تحفظ دا پارا نن امریکا رو گوری بیا تیک پا عراق باندی کرد داغ عراق دے زد شیعہ و تموین چی یواز ازان والو نچنے گوری گی داغ عراق دے چی پکن عراق دے امام حسین سر پروت دے داغ عراق دے چی پکن عراق باندی حضرت علی پروت دے داغ عراق دے چی پکن عراق دے بی بی زینب پوخی پوشی او پکم از مکا امام حسین او داغت بچی قربان شوی دی زمون داغت مرد سر محبت تے پاران کینی نی جنت نشتا نی دا جنت تمہو کئی دوزخ کی خصی خوانے تیار دے لمبر پا لمبر بک خیری ور روان دی ما دا جنتونو خاوندان پستر بولی دلی دی درینین سو کالا پس یو بزرگ قبر پرانیستر شو درینین سو کالا پس بولی دو دسوکر خانتا کا پنو داسی پروت تے لکچی اس چاہی خی درینیر سو کالا پاس لاس بے ورنن اس کو بدیر انداز بازار دلکاران ملشو خرے جو بخی ماتوالی تیار کی کرنے ما قبر پا جبل والے نحب می سنے کلے ما تسی بھی تلے آو چھے اعلان درانا ما ہوتے میرے ہاتھ پیر نو پکڑو تے میں ہاتھ لانا اگر میں نو پکڑا ستا تسی میں نو چھکلا لاس میں ورنن ہے اس تو پجے شندو پجیرا پدے باراؤں پدے مخ پدے طول بدن میں ورطلاس والو جو سوئے پر سپین خامتا کپنے دے دمرا دمرا زلفی دی گیر سپین دیرا و طور کم مسکے ہوندے پروتے تبہوے چوس چاہی خید
پاس پا کتبای چه گره درینیم سوا کالیش جنت لدا امرا خلق زیارت کا پس لمر دار امرا خلق زیارت کا پس لمر گا چی بازار وی پا مزار دے بریشان دے جنت دے باغ گلنا بادی حیر شی دے جنت دے باغ گلنا بادی حیر شی کبھی اُلی دو گلزار دے درشانوں چپیو قدم پر عرش پوری رسی مالی دل دے رفتار دے درشانوں دائی جنتیاں اور دائی ملی دلی اتن لحظہ دے پسیو ملے رویستو اگا بچہ کون اگا سپلائے رو دو دبنا دیرے بیستا با انگریزانو تا اگا خزے سپلائی کون او خیندر تا بالا مانائی کی چی دبنا دیرے بیست پیرنگیانو تا خزے چا سپلائی کون اس امت جنت جن گئے دی اس مسلمان ایک خزے دے پیرمجان تبوت لعنت پدا سے قوم آغسر خلق میری جلدی کی دعو خلق میرے لور دی اچھے پنار لارشی جلتنا یا تاندار بدر کرے ہوں میں اس اسپیتا یعنی مالک میں تاندار بیولی گرم وہ آپ کے بانا مانی کا ایک معزز آیا تھا اور اس نے مجھے کہا کہ یہ ہماری بیستی کرتا ہے میں وہ تو معزز نہیں وہ تو کنجر ہے وہ جو نہیں کنجر تو نہیں ہے اس نے بیستی کا کمیز پہنا ہوا ہے اور یہ ٹھیکی سلوار ہے اور چشمے لگائے ہیں ترکل کی ٹوپی پہنتا ہے مال ایسی ٹوپی اور ایسی لباس تو آج کل کنجر ہی ڈالتے تے دے بسکی پہ کمیس اور دے کرکل پہ کوپائی دے تک پہ دشتے میں کیا در کینسل کو اے خندر آسپلائے ہو میر شو دم بالا صدر نوتیا دیلا کی خواب دو زبی دیگر کیوں ما پسرال و المنگ و باسو کلی تیو مال مرے وستم جائز ملی و الو باسو یہ جی تیو جاگا تو کا ما زین جسے کوئی کرو زنور پسرالم چلارم پنیمبر رسول ناستم چی قبر پرانستو اور ان بائے خختہ اللہ تبزہ آدمی میرے کرا دمرہ دمرہ اللہ مان رہو ہے اور جب کم از کم دمرہ دمرہ لختت ہو رہا ہے اور داس یہ غرام سپدے لہت کی چنانی چڑھانا بوٹ ہوا تو اور آمن دے نکلے سیکل را سارا آمی پزے پرے ہو اور آمن دے بھی کی اور دے سرور و پیپ کو دے قبر نو پہ خور ورا چوری شروع کر اتل اخرا دے پاس رئیستے ہو دا غن دا حال پستر بلی دلے دے اور دے نیم سوا کالا پاس رئیستے ہو دا غن دا حال پستر بلی دلے سیچی کریم بخش چی چرتا پن دے دے جوڑ کرے چرتا کورے دے دے جوڑ کرے چرت جماعت تے دے جوڑ کرے در در ٹوٹ دولت دے خدا پلار کے خرچ رہے زد طالبین پیزن لسکالا پسے دے رئیس تے
استاد سره زم کلیوم زویل چې تابوت نه تخته لرې کوو او زمونږ استاد ورته ویل مه کوه ګناه ده وجیب توبه به بیا وباسم چې تخته را لرې کا او د لمبا اوبه هغه پرخې همغسې په ږیره کې نښتې دا درې واقعې ما چې صندوق درته بیان کړې نو جنتونه معما نشته ته خو اوس چې نن یې خلکې په درېمه ورځې ته دا قبر پرانیزه که تاسو د خامارانو بیپو نه لیدو نو زما نه در ږیره په متیازو کړې دا قوم د چا چې پیشه حرامه لباس حرام خوراک حرام ټوله ورځ کرتوت او کردار حرام غل او ډاکو او بیمان او د قوم د غوښې او د ریښې دښمن خدای دې امریکا تباه کړي د امریکې ملګري دې خدای تباه کړي د امریکې تعلیسات دې خدای تباه کړي او ټولو مسلمانانو ته دې خدای اتفاق و اتحاد ورکی و آخر دعوانا عزیزان داد انجمن تبلیغ قرآن و سنت جلسی بکانی روی پر یسن محرم باندش پی مال گمندی لی جماعت کے با دا حدیث جماع کمیلے دا بیان التشور کرو و صلی اللہ تعالیٰ آتا شيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا ادخلوا في السلم كافة ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليماً